السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن طرف چی ساتھی سوال کیا کہ یک مردمی وتی مالی، موٹر سائیکلی، چیزی یا کجام بھی مال بھی گونے، دیما نو یک مردمی راہ بستا یا کہ تپنگی گونے، آئی جنگا پاد کے، نو ای مردم دفاعاً آئی گو ممیڈی گون آرا بجاں، آرا بکشی، تو آیا ای شریعت تا گناہگار بی یا نبی؟ 28 رجب 1444 بمطابق 20 فروری 2023 سوال جواب دیگا۔ بچار حدیث توکا صاف واضح صحابیت اللہ رسول دربارہ حدیث موجود ہیں۔ جاء رجل الى رسول الله صلى الله عليه وسلم فقال: يا رسول الله، أرأيت إن جاء رجل يريد أخذ مالي؟ قال: فلا تعطه مالك. قال: أرأيت إن قاتلني؟ قال: قاتله. قال: أرأيت إن قتلني؟ قال: فأنت شهيد. قال: أرأيت إن قتلته؟ قال: هو في النار. واضح، واضح اللہ رسول صلی اللہ علیہ وسلم ای بارہ فرمائیں کہ یک مردیت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم دربارہ، یا رسول اللہ، اگر یک مردی بلوٹی ناجائز منی مالا چہ ما پچ گی، منی مال ء مطلب اشیں کہ برگ ء کوشش بکن، گڑا من چون بکن؟ واجہ فرمائے، وتی مالا مدے۔ گوشتی، واجہ اگا گوں ممڑی گوں؟ واجہ فرمائے، تو بھی ممڑی گوں۔ گوشتی، واجہ اگر آ منا قتل بکن؟ واجہ فرمائے، تو شہید ہے۔ گوشتی، واجہ اگر ما آرا قتل کو؟ واجہ فرمائے، جہنمی ہے۔ قصہ جند ختم۔ سمجھتے نا؟ نو گپ اشیں کہ نو اگر پوری معاشرہ ہمیں وڑا وتی مالان دیگا شروع بکن، یہ بزنس ہی بنی۔ دزانی واسطہ چہ تو شتری بزنس چی؟ یک وتاسی بزور 15,000 یا زیادہ 10,000، 20,000۔ روچی بر چیچو مردم بلوٹ، تو بلائیں بزنس مین جوڑ بے، بلائیں و کاروباری۔ سمجھتے نا؟ اچاری منا و کس ہچ نہ گوشی۔ سمجھتے نا؟ زیادہ سے زیادہ اگر کدی من گرگ بوت تو امریکہ پیسہ چون ہی است، طریقہ باز ہیں۔ سمجھتے نا؟ تو اسلامی حکومت یعنی یہ چیزا رہے، ہچبر حوصلہ افزائی نہ کر۔ اودے اسلامی حکومت ہیں، بالکل یہ وڑی مردمار انعام دیں کہ تو وترا تو آرا جتا یا اگر شہید بوئی، جنگ بوئی، اشرا انعام داں، اشی ہم لاشارا، اشی ہم پبلکارا، اشی ہم چکانا حکومت انعام داں، یقین بکن۔ اللہ رسول دربارہ کوئی گنجائش نیست۔ نو مرچی زمانہ اشی تو چیا جا، تو چیا قانون دستا کو، چوشیاں، ترا ہزار مصیبت، ہزار پریشانی تکے کس چو مکن۔ بلی راج بی ڈاکوانی، دزانی راج بی۔ برحال اگر یکی ہمت کن، ہرچی بی دیکھا جائے گا، ہرچی پولیس کیس بی، یا تھانہ بی، ہرچی بی، جیل بی، یا کہ ما مچا رہیں، کجا رہیں، بلی بی، بس ما مطلب اشیں کہ وتی مال نہ دیں۔ تو اللہ رسول فرمائے، من قتل دون ماله فهو شهید۔ تو کہ مال واسطے جنگ بوتے تو شہید ہے۔ سمجھتے نا؟ انسان وتی جان حفاظت، وتی عزت حفاظت، یک مردم شپا لوگا دور کن، تو آرا جتا انگا تو جیل ہے، تو انگا ساتھ تئی گورا انت۔ بھئی منی لوگا دوری کتا، چادر و چار دیواری پامال کتا، منی لوگا منی عزت سر حملہ اتکا، گوشی تو بلے مجتے۔ قانون تو چیا دستا کتا؟ ما چون بکتی؟ سمجھتے نا؟ تو قانون بلے دستا ما کتی۔ تو بہرحال اسلام یہ وڑے مزاج نداریت۔ اگر یک مردمی سرگوزی تو ظاہر ہے کہ مشکلات و کاینت، خاص کر یہ موجودہ دورا۔ تو اگر آرا کشت تو زندگی بھی مصیبت کیتی۔ سمجھتے نا؟ اگر یہاں تک کہ بیچارگے جند ممیری انگا چکانی سرا روزانہ مسئلہ۔ ترا بلے کے گوشتا کہ تو ممٹ گو، تو قانون دستا مکتی۔ منی لوگا دوری کتا، منی عزت، منی مال، منی جان، منا کشگی بوتا، تپنگی چست کتا، وتاسی، مطلب اشی کہ منی سرا ٹال کتا۔ سمجھتے نا؟ لیکن گوشی نا، بلی ترا کشتگتی۔ سمجھتے نا؟ تو ہچ مکتی، تو قانون دستا کتا۔ برحال اللہ رسول دربار ای وڑی گنجائش نیست کہ واجہ آ صحابی کو بالکل ممٹی گوں۔ تو وتی مال مدے، تو جت آئی را آ مردار جہنمی، اگر آئی ترا جت تو شہید ہے۔ لیکن یاد بدار، ادا جہنمی چی مراد ہمیشہ جہنم نہیں۔ ہاں، ہما مردم ہمیشہ جہنمی بوشی کہ دزی جائز ہیں۔ کہ گوشتا دزی ڈاکہ زنی حرام ہیں؟ بالکل جائز ہیں۔ یہ کاروبار من کہیں جائز ہیں۔ یہ وڑے مردم ہمیشہ جہنمی ہیں۔ نو یک مردمی زانیں غلطیں کاری، من غلط کنگا ہوں، بس من عادت کتا، من شومیا جتا۔ من زانی من فاسق و فاجر و گناہگار، نو ای وتی صرف سزا کاٹی، نو اللہ معافی بکا یا سزا بدا، بلار ای عمل مز جہنم ہے۔ نو چاہے گھنٹے واسطہ رو، چاہے سالے واسطہ رو، یا کہ گیشترا رو، کمترا رو، لیکن آئی کہ کارا را حرام سمجھ کر کتا، آئی واسطہ پدا بھی گنجائش ہستی کہ آ گوشی حلال ہے، کہ گوشتا دزی حرام ہے، گڑا ایشی واسطہ ہمیشہ جہنم ہے۔ یو کارے نہیں بختاور۔ مردماں پہ زور زر کمائینتگا، چون تکلیفی گوما تو برو منٹا ای زراں پچ گر، ای مالاں پچ گر، زن چی؟ یہ وڑ دنیا نظام چلی؟ کراچی ءَ ہمے دز مزان ایشاں بن داتگ یک روچی۔ انو ماہے ساری گپے۔ آ پورے علاقہ گوشی امن انت۔ دو دزانا جتا جتا پدا پٹرول پر ریتکا بن داتگ انت۔ ظاہر ہے انسان چو تنگ آمد بجنگ آمد کب تک مخلوق وتی ذلت برداشت کن؟ آخر مردم سرگوزی۔ تانہ والا چیچو مردم کشی، پوری عوام پر ریتکا ایشان بن داتا۔ چیچو مردم گرے۔ ظاہر ہے ہمیں وڑ بی ناجائزی ہے۔ آخر کے بدل ہمیشی، سمجھتے نا؟ تو وقتی تو ظالمی کنے، آخر کے ظالم واسطے تو پدا ہمیں جواب بی نا۔ تو امید ہے کہ انشاءاللہ ساتھی جواب چی مطمئن بی۔